گپاں کہ ادا اللہ تعالی قدرت انچو گنج داتا، خزانہ داتا، اے خزانہ باید انت مہلوک ءِ سرا خرچ بی، مہلوک ءِ سہولت و آسراتی ءِ حوالہ بی، تو اے بابت الما جیڑگ ءِ ضرورت استیں کہ کار کنگ ءِ ضرورت استیں۔ جی واجہ ستار صاحب، لازم تو نوں مشورہ چی دات کنے کہ بھی سرکار ءِ اولی ذمہ داری کہ بکن؟ منی ہیالا مستریں یک ٹول ءَ ایجوکیشن ہے۔ صحیح۔ مطلب کہ ایجوکیشن ءِ وجہ، تعلیم ءِ وجہ مردم سرپدی بی، مردم اویئرنس بی، و مرچی سوشل میڈیا، انٹرنیٹ ءَ ہم بازیں اویئرنس داتا، مئے ورنا جنک بچک ہر شعبہ زندگی توکا پیداکاں، اور تاکہ ای اویئرنس سرپدی یک پریشرے ڈیولپ کن، تو ای بابت چیزے گوشے؟ سر، ہر چیزے کہ مطلب بوگی ہے نا، ادا بلوچستان ءَ۔ ما اگر دنیا ءَ گوں، دگہ دنیا ءَ گوں بیٹ دم وتی آڑل ءَ تو ما سک پدوں۔ ہاں۔ بلے ما وتی مرچی زند ءَ اگر ما 40، 50 سال ءِ گوزوکیں زند ءَ ما اگر کمپیئر کریں، بیٹ دیں، تو مرچی ما شرتر نا۔ ہاں، ہاں۔ تو یقیناً اے ہما احساس، ہاں۔ ہما مارشت کہ ترا ہست کہ جی منی قوم پدمنت ءَ، ہاں۔ منی قوم ءَ دیما روگی، اے ہر چیز کہ تئی توکا ما زیادہ بیت، شدت زیادہ پیدا بیت، تو مردم ہمیک فوکس کنن۔ ہاں۔ اور یقیناً مئے اکابرینان یا مئے گوزوکیں کہ ہست مردمان، جی۔ اے سماج ہما بندشان باز محالہ ایشان کہ پروش دات۔ ہاں۔ اور وتی بلوچانی واسطہ، ایجوکیشن ءِ واسطہ کوشش ادا باز مزنیں مردم بیتگ انت، ہاں۔ ایمانداری ءَ گڑا کوشش کتہ۔ جی۔ مرچی اگر ما ہر چیز ایجوکیشن ءَ گندگاں وتی جنک و بچکانی توکا کہ ہر شعبہ ءِ زندگی ءَ آ کس روگ انت، تو اے یقیناً بلائیں جدوجہد اش پد کہ است اے نتیجہ اتکگ انت، مگر پدا بھی اے کافی نہ انت۔ ہاں، اے سک کم انت۔ اے محنت باز لوٹی۔ مسئلہ ایش انت کہ مارا اسکول ہست انت تو ٹیچر نہ انت، ٹیچر ہست انت تو اسٹوڈنٹ نہ انت، یا اسکول ءِ توکا فیسلٹیز نیست انت۔ جی۔ درستیں تو یونیورسٹیاں تو کالجاں بروئے، مطلب اودا کہ بوز پس بندوک انت اسکولانی توکا۔ تو بدقسمتی ہمیش انت کہ دنی وقتی ہما تئی انفراسٹرکچر کہ ایجوکیشن والا ایگزسٹ کنگ ءَ انت، ہما فعال نہ انت۔ جی۔ ہما بھی وتی ہما کیپیسٹی ہے کہ آئی ہست کہ تو آئی ءَ بہتر کنے، شرتر کنے، ہما روایتی ایجوکیشن میں بدقسمتی یعنی کم بیتنا نہ روگ ءَ۔ جی۔ ٹھیک ہے نا؟ تو ایشی ءَ بہتر کنگ ءِ واسطہ اور نوجوانانی تعلیم اور ورنانی جنک بچک، ما شاید ایجوکیشن تو ہرتا گپ ءَ جنک بچک جنک مارے نا۔ گڑا بس ایجوکیشن، ایجوکیشن ہے۔ ایجوکیشن جنرل۔ جنرل ایجوکیشن ہے، مطلب آ کس قوم ءِ واسطہ، ہر راج ءِ واسطہ تعلیم ءِ ضرورت ہے۔ تو تعلیم ءَ اگر بالکل اے ہست کہ روگان، مگر ہر جنکے بچکے فیملی وتی ذاتی جہد ءَ دیما روگان۔ جی۔ اسٹیٹ ءِ سپورٹ نیست۔ جی۔ ریاست ءَ مطلب آ فیسلٹیز نیست انت۔ ریاست ءَ چو بلائیں سپورٹ نہ کنگ ءَ۔ ہاں۔ ہر کس وتی کوشش ءَ، وتی غریبی، وتی حالت ءَ پٹگ ءَ، مچ ملک ءِ توکا یا بلوچستان ءِ توکا کجا اسکول ءَ وانائینگ ءَ، کمیں ٹیوشن ءَ وانائینگ ءَ، ہر کس مروچی ہمے ضرور آتک ذریعہ بہتر بیت، انٹرنیٹ ءَ چہ فائدہ ءَ زورگ ءَ۔ جی۔ گڑا لیکن ریاست ءِ نیمگ ءَ دنی وقتی چو ہما کہ ضرورت انت، آ نیست انت اور اسٹیٹ اور گورنمنٹ ءِ ذمہ واری انت کہ آ ایجوکیشن ءَ نہ صرف ہمے کہ است انت ایشاں فعال کنت، بلکہ ایشاں گوں انٹرنیشنل دنیا ءَ گوں کمپٹیشن ءَ بروت اور ہما کہ اسٹینڈرڈ ایجوکیشن کہ دنیا ءَ مرچی ریکوائرڈ انت، ہما کہ است فراہم کنت وتی مخلوق ءَ۔ باز جوان۔ جی شرپداراں، لازم ایجوکیشن یک مستریں وسیلہ کہ آئی سبب ءَ مہلوک ءَ سرپدی بی، زانت بی، تو مروچی دور ءَ، جدیدیں دور ءَ ایجوکیشن ءِ اہمی ضرورت است انت۔ بلوچستان پدا، مطلب اش انت کہ ہر علاقہ دومی علاقہ چہ دور انت، گستا انت، تو یک علاقے دومی ءَ روگ، شہر ءِ توکا نندگ، آسراتی، پدا اش انت کہ نیزگاری کہ بی، پدا ایجوکیشن چہ دور بی۔ بلے پدا بھی ما دلپروشی گپے نہ کہ مئے ورنا جنک باں، بچک باں، پاکستان ءِ ہر علاقہ ءِ توکا وانگا ہاں، تعلیم ءَ دیما برگا ہاں، تو سماجی کاراں ہوار ہاں گوں۔ تو ایشی ءِ توکا تو مزنیں کار کنگ ءِ ضرورت است انت۔ جی روبینہ شاہ، سماجی کار، مطلب، ریاست ءِ حوالہ بازیں چیزے ناانصافی و بے سوبی وتی جاگہ است انت۔ بلے سماجی کار شما وت ہم بازیں این جی اوز کار کتا، بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ شتگ ئے، یا بازیں مردم چہ انٹرنیشنل ڈونر ہم فائدہ چست کتوکاں و کار کتوکاں، یا مردم ہما کمٹمنٹ جذبہ بی، اویئرنیس بداں، سرپدی بداں، چونکہ مئے مراگش رنگ بولان مقصد ہمیش انت۔ آہاں وتی جاگہ اہم انت کہ اے مردمانی شعور و زانت ءِ سبب ءَ آہاں یک جذبہ یا کمٹمنٹے بوتوکاں وتی علاقہ ءِ بابت ءَ، وتی میتگ ءِ بابت ءَ، اے بابت ءَ چیزے گوشے۔ مطلب ایش انت کہ مئے پورا بلوچستان ءَ چاہے پشتون بیلٹ ایں، بلوچ بیلٹ ایں، ایشانی ایجوکیشن ءِ حوالہ ءَ گپ جنگ ءَ انت۔ تو ایجوکیشن ءِ سسٹم ہما ٹائم ءَ صحیح بوت کنت کہ ہما ہر سئے پارٹی یک جاگہ بہ انت۔ جی۔ والدین بھی آئی تھا، ٹیچر ہیں آئی تھا اور اسٹوڈنٹ ہیں آئی تھا اور ساتھ ریاست ہیں۔ ریاست، والدین، اسٹوڈنٹ، ٹیچر، ایشانی ذریعہ کہ اسنا پورا پورا ایک نظام جوڑ بنائینگ۔ جی۔ نوں ما انچیں علاقہ ہستاں، اودا اسکول نہیں۔ پرائمری اسکول ہست، گرلز پرائمری اسکول من گپا جنگا ہوں، پر مڈل ہائی اسکول نیست، مڈل نے، ہائی اسکول نے۔ تو اشی واسطہ کہ استنا گورنمنٹ ءَ باقاعدہ طور تا اشی سرا یک سوچ بچار کنگی بی، مئے والدین بھی سوچ بچار کنگی بی کہ اگاں مئے جاگہ پرائمری تک تو زاگ وانا، چنک وانا، لیکن پرائمری کمے دے ما کوئٹہ نہ زورگا فی الحال، یا ما سٹی ایریا نہ زورگا، ما موسی خیل ءَ گندگا، ما ژوب ءَ گندگا، ما چاغی ءَ گندگا، ما مکران ءِ انچیں علاقہ گندگا کہ اودا روڈ نے، اسکول صرف پرائمری اگاں ہست ہم تو ٹیچر نے۔ اگر ٹیچر ہست انت تو سہولیات نے۔ بعض اوقات کہ جنک اسکول ءَ رو، وہ شہ دو وجوہات وجہ اسکول ءَ لگے بی، ڈراپ آؤٹ بی۔ مطلب اسکول تا آپ ءِ ورگ ءِ سسٹم نے، یک۔ دومی اسکول تا واش روم نے۔ واش روم باز مزن یک چے کہ جنک بچک کنے واسطہ باید اسکول تا واش روم بی اور آپ ءِ یک نظام بی اور جنک کن اسکول نے خاطر چار دیواری لازمی بی۔ بعض انچیں علاقہ ہستاں کہ مطلب جنک کن نیلن کہ چار دیواری نے، ما جنک چون بنا۔ یعنی یہ تو پرائمری لیول ہے یا مڈل لیول ہے یا ہائی اسکول لیول، اگر ہائیر ایجوکیشن واسطہ بھی اسنا جنک کہ اسنا اکثر 50% جنک کہ اسنا مطلب شاید دیما اے دور ءِ تہ مطلب سوشل میڈیا ءِ دور ءِ، کمپٹیشن ءِ دور ءِ، ہر مردم دیما آئے گئے مطلب کوشش تئیں، لیکن اکثر اپرچونیٹیز ہما جنک ءَ نہ رسگ ءَ کہ آ ہما دیہاتاں تہ کپتگ انت، انچیں علاقہاں تہ کپتگ انت کہ یا مڈل تہ ہائی ءَ باز مشکل ءَ وانگ انت۔ لیکن آئی بعد ہائیر ایجوکیشن ءِ واسطہ ہمان سک مشکلات است انت۔ تو گورنمنٹ ءَ اے بارہ مئے ریاست ءَ ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ مئے منسٹرز انت، ایم این ایز انت، مئے والدین انت، ما مچ مطلب یک سوچ جنگی بی کہ بجائے ما روڈ جوڑ کنگ ءِ کوشش ءَ تہ لگا، ہم 6 ماہ جوڑ بی، دوبارہ واپس پرشی۔ یک انچیں یک مضبوط، یک سسٹینیبل یک سسٹم جوڑ بی، پکا مضبوط نظام انچیں بی کہ اگاں ما اسکول بنائینان یا ہما کالج بنائینان، مئے علاقہ تنے وقت کالج بھی نیست ہیں، چاغی وڑیں علاقہ یا موسی خیل وڑیں علاقہ جنک کنے واسطہ کالج نے۔ بلوچستان ءَ یونیورسٹی ہستیں، صرف اور ایک بہادر خان یونیورسٹی، دیگہ جنک کجا برون؟ ژوب جنک کے واسطہ کوئٹہ ہے، چنکا مشکل ہے، چاغی جنک کے واسطہ مشکل ہے۔ چیزیں انچیں مکران ڈویژن جنک کے ہوتی ہما، چونکہ لنگو صاحب گپ جتے کہ ہوتی مدد آپ تحت مطلب شہر آئے گا، وانگ کوشش کرنا گا، لیکن اشی تا پرسنٹیج پورا نہ بہ گئے۔ مطلب پورا 95% نہ، صرف 5% ایجوکیشن ہے کہ اسنا جنک ہوتی سیلف میڈ سر ادا کائیں، ہاسٹل انتا مشکلات، مصیبت تا ہوتی وانگا چلائینگا۔ تو ریاست باقاعدہ طور تا ہر ڈسٹرکٹ تا، ہر یونین کونسل تا، ہر تحصیل تا باید انت اگر مڈل ہائی اسکول انت تو اودا کالج بنائینی، مطلب شش ہفت ولیج نے سرا سیل کنت، جنک نے واسطہ کالج بنائینی۔ جاب اپرچونیٹیز کریئیٹ کن، ٹیچرز ان ٹریننگ دنت، انچیں بلائیں تعلیم یافتہ ہیں، ہمیں نوجوان ہستن، لیکن ایشی کہ ریاست آوان اپرچونیٹیز نہ دیان۔ اے حوالہ جاب اپرچونیٹیز نیست کہ آ دیما بیان وتی علاقہ وانینن، وتی علاقہ مردم، وتی علاقہ مردم اگہ وتی علاقہ وانینی، آئی واسطہ آیگ آسان ہے، آئی واسطہ نندگ آسان ہے، اور والدین تا ٹیچر ءَ پہنچ آسان ہے، مطلب پیرنٹ ٹیچر کمیونٹی، پورے ایک سسٹم بنائینگ بی، یک نظام، یک تنظیم بنائینگ بی، تاکہ باقاعدہ طور پہ مانیٹرنگ بی، تعلیمی نظام بہتر بی۔ لازم کار کنگ ءِ ضرورت است، سماجی کار کنگ ءِ واسطہ ضرورت است کہ بھئی اے درائیں حالات وتی جاگہ است، بلے باز مردم وتی حساب ءَ یک کوششے کنگ ءَ انت۔ اگر سیاسی یا کارکنے یا کارندہ ئے، آ ہم وتی حساب ءَ ذمہ داری ءَ پورا کنگ ءَ انت، یا سماجی کاراں والا انت، یا میڈیا پرسنے تو لازم آ ہم مھلوکاں سرپدی ءُ زانت دیگ ءَ انت، یا شریں ایجوکیشنسٹ سنٹر ءُ ادارہ جوڑ کنگ ءَ انت۔ تو لازم ہمے کمیں کمیں چیز ہم باز بوت کناں ءُ بازیں تبدیلی ءِ سبب بوت کناں۔ باید